السلام علیکم گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند ءُ دمگائیں، وش ءُ جوڑ ءُ سلامت باتیں، وشیاں جمر شمے سرا ساحل ءُ ساچان باتاں۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار توکا یک نوکیں نوارے آرتو، آئی ءَ شمے دیما پیش کنگائیں۔ بلے نوارا پیش کنگ ءَ ساری اگاں شما مئے چینل چورے توار توکا نوک اتیں گڑا مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں ءُ اے نوار سرا یک لائکی الما بجنیں۔ بیائیں مرچی بندات کنیں وتی اے نوارا۔ نوار ءِ چو ٹائٹل اے وڑا ایں کہ استاد شاہجان داؤدی ءَ یک گوادر آروسی دیوانے جتگ ءُ آ نوار ءِ نام آئی ءَ منشن نہ ات ءُ آئی ءِ نوار 125می ءَ کہ آئی ءَ 125می نوار ءِ نام داتگ ات ءُ آ شنگ ءُ تالان کتگ ات زامر پروڈکشن ءَ۔ نوں ما شمارا گوشیں کہ آئی ءِ سوت کجام اتاں ءُ آئی شاعر کجام اتاں، استاد ءَ جتگ اتاں۔ آئی ءِ سوت چاردہی ماہ ءَ شاعر ات، آئی ءِ بوتگ ات سید ظہور شاہ ہاشمی۔ ءُ دگہ یک سوتے اتم پہ کیپے، شاعر بوتگ عطا شاد۔ ءُ دگہ یک سوتے چو اے وڑا ات توبہ توبہ، شاعر بوتگ امجد رحیم امجد۔ ءُ دگہ یک سوتی ءَ او چائی کفوس، شاعر بوتا فضل حیات۔ ءُ دگہ یک سوتی ءَ لوٹت وفا من، شاعر بوتا عارف عزیز۔ ءُ دگہ یک سوتے سرینے چوڑیاں، سرینے چوڑیاں عاصم بلوچ ءُ سالم، شاعر بوتگ سالم محمد صالح، عاصم ءَ گوما ڈیوٹ ءَ جتگ ات۔ والیاں چنڈینے، شاعر پدا بوتگ سالم محمد صالح۔ دل ءِ نشانی ءَ ماہ ءِ سرا نگندی کس، شاعر بوتگ منظور بسمل۔ گلیں چاروک ءُ گوشداروکاں، آڈیو ویڈیو ترتیب داتگ ظہیر شوہاز ءُ اسماعیل بلوچ ءَ۔ ءُ گلیں چاروک ءُ گوشداروکاں، اشت استاد شاہجان داؤدی کہ آئی ءَ وتی پیدبند 125 آئی ءِ گوادر ءِ آروسی دیوانی ءَ استاد ءَ شنگ ءُ تالان کتگ زامر پروڈکشن ءَ۔ اگاں شما اے وڑیں نوارانی سرا کوہن کوہنیں نوار جو استاداں گوشتگاں، آیانی باروا سرپدی لوٹیں، آیانی سوتانی باروا سرپدی لوٹیں، آ اے سرپدی ءَ لوٹیں کہ آیاں کدی کتگاں، کجا کتگاں ءُ آیانی شاعر کئے کئے بوتگاں، گڑا مئے چینل ءَ المی ءَ لائک، شیئر، سبسکرائب بکنیں۔ سلامت بات۔